السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، خیریت ہے؟ امید ہے تساں دوست احباب سارے خیر خیریت نال ہوسو، ٹھیک ہوسو۔ جلیل، آساں نہیں آباد کرنا گھر محبت کا، یہ ان کا کام ہے جو زندگیاں برباد کرتے ہیں۔ دوستو، اڄ میں تہاکوں محنت دا راز ݙسینداں، محنت دا راز کیا ہے۔ اوندے بعد تساں ویڈیو دوستو پوری ݙیکھݨی ہے، ویڈیو کوں مس نہیں کرݨا۔ میں تہاکوں اڄ مزے دی بہترین ہک سٹوری سݨاوݨ لڳاں۔ محنت دا راز کیا ہے؟ ہک شخص ہا وستی دے وچ، او ہر طرح دا مطلب اے کم کر کر تھکا ودا ہا، ہزیا ودا ہا۔ ہک عقل مند دانا بندہ رہندا ہا ݙوجھے وستی اچ، ݙوجھے علاقے اچ، اوندے کولوں پہنچ ڳئے۔ اوکوں آہدے، یار، ڳالھ اے ہے، میں کنے کوئی کم نہیں تھیندا پیا، میں کیا کراں؟ میکوں محنت دا راز ݙس، محنت دا راز کیا ہے؟ میں کامیاب کیویں تھیساں؟ میری کامیابی کیویں میکوں حاصل تھیسی؟ میں منزل تک کیویں پہنچساں؟ میکوں محنت دا راز ݙس۔ اوں آکھیا، ایویں ہے، ایویں کر توں، میں سبھائیں فلانی ندی کنارے، دریا دے فلانے کنارے تے میں اندر ہاں نا، توں اتھائیں آ، کل ملدے ہیں، حال کریندے ہیں انشاءاللہ۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ کل تھی ڳئی، بندہ پہنچ ڳیا، ݙٹھس بھئی مطلب اے جیڑھا ہک آرٹسٹ ہا، فنکار ہا، عالم ہا، معلم ہا، مبلغ ہا، مفسر ہا، شیخ ہا، کوئی وی ہا، محقق ہا، اوکوں ݙٹھس، ملیس، آکھیس، سر، میݙا سوال اوہو ہے، میکوں ݙس کامیابی دا راز کیا ہے؟ کامیابی کیویں ملسی؟ منزل تک میں کیویں پہنچساں؟ میݙی زندگی خوشحال کیویں تھیسی؟ میݙی فیملی خوشحال کیویں تھیسی؟ اوندے واسطے میکوں کیا کرݨا پوسی؟ اوں آکھیا، ٹھیک ہے، اورتے تھی آ۔ او مطلب دریا دے کنارے تے کھڑے ہن۔ ایویں چا سمجھوں دریا دے وچ 5 فٹ پاݨی ہا یا 6 فٹ پاݨی ہا۔ اوکوں ݙتس دھکا دریا دے وچ بندے کوں۔ خود کوں اتوں ٹپ ݙے ݙتس آپ وی۔ پہلے اوکوں سٹیس، ولا خود کوں ونڄا ݙتس۔ اوکوں ان ݙتی سی گڑوٹی، جیکوں اساں ٹٻی آہدے ہیں، پاݨی دے اندروں جھلیس تھوڑا جیہا ایویں۔ منٹ جھلیا ہوسس، 1.5 منٹ جھلیا ہوسس، زیادہ کنیں زیادہ، او کڈھیس۔ لے کڈھیس، او ایویں ہوکدا سوکدا ہوندا، ساہ تے ساہ چڑھ ڳئے۔ اوں نے پچھیس، میکوں اے ݙس دوست، جو پاݨی دے اندر سب کنے زیادہ تیکوں طلب کیڑھی شے دی ہئی؟ توں کیڑھی شے منگدا پیا ہاویں؟ تیکوں کیڑھی شے چاہیدی ہئی پاݨی دے اندر، جیکوں تیکوں سب کنے زیادہ جیندی ضرورت ہئی، او کیا ہئی؟ اوں آکھیا، یار، میکوں سب کنے زیادہ ضرورت طلب ساہ دی ہئی، سانس دی ہئی۔ میں مردا پیا ہاں، میکوں بس کوئی چیز وی یاد کائنی دنیا دی، بس میکوں ساہ ملے، میں پاݨی چوں نکلاں، میکوں ساہ ملے، ساہ دی ضرورت ہئی۔ اوں آکھیا، ایہو ہے محنت دا راز۔ مطلب اے تساں کوئی کم کریندے ہو، کائنات دا کوئی کم کریندے ہو، اوندے اندر تساں اتنی محنت کرݨی ہے، اتنی محنت جیویں پاݨی دے اندر ساہ دی ضرورت ہوندی ہے، ول تساں کامیاب تھی سڳدے ہو۔ محنت لازم ہے، محنت جتنی کریسو اوندے واسطے ہے ہک ݙیہاڑ، رات دا نہیں۔ سمݨے سکون کرݨے، محنت لازمی ہے دوستو۔ سب کنے پہلا کم محنت، کام، کام، صرف کام۔ محنت تھیسی تے انشاءاللہ تساں کامیاب تھیسو۔ Thank you, اللہ تعالیٰ نگہبان ہووے۔